بلوچ چلی، چلی۔ کاٹی وکائی وش۔ السلام علیکم، منی گلیں چاروکاں، مرچی ما اتکگیں تھیلیسیمیا کیئر سینٹر ءَ اور نوکی ما اشی توکا شمارا وزٹ فرمائیناں۔ اے یک شوقیں کارے ارشاد صاحب کہ کنگا ایں۔ ہما گونڈو کہ مریضاں ادا کاینت، مردم ہون جمع کناں، وتی ہونا دیاں، تھیلیسیمیا ءِ مریضاں۔ اور بیا چاریں باریں توکانی چے رنگا ایں۔ پارٹی بھی ما اتکگیں ادا و ادا منی سنگتاں نا۔ سردار صاحب گپ جنہ کنے بھائی، پارٹی مرچی اشکی گپ بھی ولاگ میں دستائیں۔ ودی ولاگ کاں۔ گپ جا۔ آؤ گپ جا، گپ جا۔ برم خان ءِ لک منت وار آں، مرچی مارا وتی یوٹیوب چینل ءَ گوشتے کہ ویڈیو بنائیں۔ اور مرچی اتکا مئے سینٹر ءَ مئے واسطہ ولاگ بنائینگا، یہ لک منت وار آں کہ قیمتی وھدے زوال دات پیدا کی۔ قیمتی وھدے داتا مارا۔ دوست کنا کا انٹرویو گراں کا، مرچی ولاگ بنائیں۔ گپ نہ۔ گپ نہ جا۔ بیا واری پاک تو، تو گپ جا۔ السلام علیکم سنگتاں، شما وش برابر ہے؟ میں ہمیشی مرچی میں جاگہ ابتدا بوت سلامتی۔ ما برم خانی باز باز منت واراں کہ یار مارا ادا میں جاگہ سر بنانے کا۔ ساری میں جاگہ ماشاءاللہ شر بوت، بلے ادا چی مان شرترا ساری بیڈ میں کم بوتگا، بیڈاری کم بوتا۔ مردمان کرا ہرچی لوٹے بگوشے۔ مردم ہمیشہ ہرچی دات کن بدیاں۔ ہاں، ہرچی دات۔ مارا ہرچی دات کن بدیاں، ہون ءِ ضرورت بھی ہون بدیاں۔ ہون ءِ کمی بیتی، انی رمضان باندا را سلامتی، باندا چہ پد ہون ءِ شارٹیج سک باز بیتی۔ بیا ہون بدیے، مارا سپورٹ بکنے۔ اگر شما ہون دیے گڑا مئے زندگی بچی۔ اگر شما ہون نہ دیے گڑا ما ہمیشی مارا 15 روچ اگاں ہون مان بھی ہون شر سلامت آں۔ اگاں ہون مان نہ بھی ما بزگ باں، بیمار باں، چی تکلیف باں۔ ظاہریں تکلیفی چہ پد ہون ءِ کمی ءِ وجہ چی برے برے انسان ءِ جان بھی شت کن۔ نوں ما گوشاں مئے زندگی بچارینوک شما ببئے، شما مارا یک نوکی زندگی دیے، بیائے مارا ہون دیے۔ منتوار تئی صاحب۔ تو میسج دے، تو ما میسج بدے۔ ما عوام ءَ را گوشگ لوٹیں کہ ساری ما کوہنیں جاگہ توکا بوتگاں، شما اتکگاں نوکیں جاگہ توکا، انشاءاللہ سپورٹ مارا عوام ءَ کتا۔ لک منت۔ اور ما عوام ءَ گوشگ لوٹیں کہ مارا سپورٹ بکنے، الم سپورٹ بکنے۔ شما کہ مارا تر نگوشی مانے آندی دین ادا نکرا ادا چا، یلا چا۔ چو وارتگی۔ اے اصلا من ترا گوشی میل نا۔ وادگی۔ کیمرہ بند کن، شمارا ما ہمیچو 5 منٹ داتا، مشہوریں مردم مگن داتا۔ 5 منٹ پورا نہیں، تنگے 1 سیکنڈ پورا نہیں۔ اے کیمرہ مین سکی، بدتمیزاں۔ او دشت واش بالیں کپوت تالاں بدے ملک منا۔ من کپتگاں دورے درا پہ تلوساں من ماکران۔ من کپتگاں دورے درا پہ تلوساں من ماکران۔ اڑے ہو دشت وا۔ السلام علیکم، وش اتکے منی یوٹیوب چینل ءَ۔ منی السلام علیکم، منی نام لمیا داؤد۔